رٹھوا ہریام برج نیاں جڑیاں رابطہ سڑکاں سن، انہاں کی بنانے نا آغاز ہوئی گیا ہے اور اج اسلام گڑھ سائیڈ اپروں اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہے اور انشاءاللہ میرپور چنگی تک جڑا نا اے اسفالٹ پروسیس کنٹینیو رہسی اور دوئے رابطہ سڑکاں جڑیاں نا او بالکل نیو کارپٹ بنسن۔ اس ویلے تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ اپروں۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر جڑیاں سولر پینل لائٹاں لائیاں سن، انہاں نے وچ بیٹریاں لانے نا کم جڑا وے، او وی سٹارٹ ہوئی گیا وے اور انہاں لائٹاں کی ہن آن کرن لگے ہوئے ہن اور ون بائی ون کری کے جتنے وی سولر پینل ہن، انہاں نے نال ہی انہاں نیاں بیٹریاں، یعنی کہ بیک اپ جڑا وے، او وی انسٹال کرن لگے ہوئے ہن اج۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 24 جولائی اور دن ہے جمعے نا۔ ہماری طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اور ایک مبارک اور وی کہ الحمدللہ 1.75 مہینے انٹرنیٹ نی بندش تو بعد کل راتی انٹرنیٹ سروس جڑا ہے وہ کشمیر نے اندر بحال ہونا شروع ہوئی گیا ہے۔ اور بہت زیادہ پرابلمز تکیاں ہر بندے۔ تے اچھا ہن تساں کی اج نا سپیشل ولاگ دسنے آں۔ کل نے ولاگ تساں کی دسیا سی کہ انشاءاللہ مارننگ وچ اسفالٹ جڑی ہے اسلام گڑھ سائیڈ اپروں سٹارٹ ہوئی جاسی اور بالکل جناب اسفالٹ پروسیس سٹارٹ ہوئی گیا ہے اور تساں کی اتنی کمپلیٹ ڈیٹیل دینے آں اور اسفالٹ پروسیس دسی کے مڑی کے تساں کی اگلی سائیڈ پہ لے کے جاساں جدھروں پلیا نا کم سٹارٹ ہے۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکن لگے ہوئے ہو اس ویلے اسلام گڑھ سائیڈ پلائی موڑ تو، اور اس تو اگے تساں پتہ ہے کہ اسلام گڑھ بازار ہے، اور اج الحمدللہ روڈ نا کم سٹارٹ ہوئی گیا ہے۔ کل تساں دسیا سی کہ پوری پوری تیاری ہے کہ کل اسفالٹ جڑی ہے نا وہ شروع کرنی ہے، اور اج جناب تساں تکن لگے ہو کہ پلائی موڑ تو اسفالٹ پانی شروع کیتی ہے۔ اور فی الحال یہ جڑا بینڈ ہے نا میرپور سائیڈ اپروں اگر تساں اچھنے ہو نا، یہ سامنے میرپور سائیڈ ہے، ادھروں جلے تساں اچھنے ہو تے جیسے ہی تساں ادھروں بینڈ ہونے ہو اس سائیڈ اپر، یا تساں اگر ادھروں پلا پر اچھسو تے ادھروں تساں اگر کراس آلی سائیڈ اپر جانا ہے نا تے اس سائیڈ اپر بینڈ ہوئی جاسو۔ اسی طرح ترے کراس ہن اس نے، ایک مڈل ہے اور ایک اس سائیڈ اپروں بھی ایگزٹ ہے۔ بہت خوبصورت جی انٹرنس ہے۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ PTR جڑی ہے نا، وہ بھی بالکل ریڈی نے اور اسفالٹ پروسیس جڑا وہ کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ اسلام گڑھ سائیڈ اپروں رٹھوا ہریام برج نیاں جڑیاں رابطہ سڑکاں سن، وہ الحمدللہ بننیاں شروع ہوئی گیاں۔ اور جس طرح کہ تساں پتہ ہی ہے نا کہ 14 اگست کی اوپننگ تک کرنی ہے نا، اس جگہ اپروں جناب اسفالٹ پروسیس کنٹینیو ہویا ہوا ہے۔ اور آزاد کشمیر نے اندر جس طرح کہ دسیا کہ انٹرنیٹ سروس بحال ہوئی گئی ہے اور ہر بندہ جڑا نا بڑا خوش ہے۔ تقریباً 1.75 مہینے انٹرنیٹ سروس جیہڑی ہے او بند رہی ہے۔ اک پی ٹی آر جیہڑی ہے اس ویلے اس نے اپر چلن لگی ہوئی ہے، باقی ہن جیہڑا مڈل والا ایریا وے نا، اس کی کنٹینیو کیتا نے۔ اور اج نا جیہڑا ٹارگٹ ہے نا، اس سائیڈ اپروں جانے نا جیہڑا وے، او ایہہ دوئے سائیڈاں مکمل کرسن۔ جیہڑی ادھروں اے فیر اگے جس جگہ پر جانا نے، جتھے اینڈ کرسن، اتھوں فیر مڑی کے بعد ہی دوبارہ جیہڑا نا پارلی سائیڈ شروع ہوسی۔ اور اس نے وچ دو لیئرز جیہڑیاں نے او پیسن، اے فرسٹ جیہڑی ہے نا لیئر پین لگی ہوئی ہے، اس تو بعد اس نے اپر اک سیکنڈ جیہڑی فائنل لیئر ہے نا، او وی اس نے اپر پیسی۔ السلام علیکم، کیسے ہو سر؟ خیریت ہے؟ مبارکیں ہوں، ماشاءاللہ۔ مبارک آپ کو۔ آپ نے روڈیں بھی بنوا دی۔ ہاں جی، انشاءاللہ۔ ماشاءاللہ۔ اور سب خیریت ہے؟ جی، اللہ کی۔ زبردست، زبردست۔ Thank you so much. انشاءاللہ، اللہ کرم کرے گا۔ انہیں سب پچھانے تے ہونا، ساجد صاحب نیسپاک انسپکٹر ہیں۔ اور جواد بھائی وی نیسپاک انسپکٹر ہیں۔ انہاں نے سپرویژن وچ سارا کم ہوئی رہیا ہے۔ جیہڑا جتنا وی چیک اینڈ بیلنس ہونا نا، ڈے 1 تو لے کے ایہی کری رہے نے اتھے نا۔ جی جناب، اس سپیشل ولاگ تک لگے ہوئے اور اٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ اپروں۔ اور تساں تکیا کہ اسفالٹ پروسیس کنٹینیو ہوئی گیا ہوا ہے۔ اور کس طرح اسی اگے لے کے جاسن، دو لیئرز اس نیاں پیسن، فرسٹ لیئر جیڑی ہے نا، او پہلے پاسن، اس تو بعد سیکنڈ لیئر ہوسی۔ اور ادھروں ہائی لائٹ جیڑا ایریا کیتے ہے نا، اس نے چا جنہاں کمپلیٹ کرنا ہوا ہے۔ باقی انشاءاللہ جس طرح جس طرح کم ہونا جاسی، نالو نال انشاءاللہ تساں دسنے جاساں کہ کس لیول پر کم ہوئی رہیا ہوا ہے اور اج کتھے تک انہاں اینڈ کرنا ہوا ہے۔ اے ساری سٹارٹنگ نی صورتحال ہے۔ تے میں آخنا وی ہن اچھو جلنے آں۔ اگلی سائیڈ پر جیڑیاں پلیاں وغیرہ نی سائیڈاں پر جیڑی کم جیڑا کنٹینیو ہے نا، جو شٹرنگ وغیرہ سی یا باقی جیڑی دیواراں تعمیر ہوئی دیاں نویاں یا نویں جیڑی کھدائی ہوئی سی کل، ادھر نی اپڈیٹ وی تساں کی اسے ولاگ نے اندر دینے آں۔ اور پھر انشاءاللہ نیکسٹ ولاگ ہوسی، او تساں کی دساں انشاءاللہ میرپور سائیڈ نی اپڈیٹ، اور پھر انشاءاللہ تساں کی اس سائیڈ نی وی شام نی اپڈیٹ جیڑی ہے نا، او تساں کی ایوننگ نی دوبارہ دیساں، تاکہ تساں کی پتہ چلی جائے کہ اج کتنے ایریا کی انہاں مکمل کیتا ہوا ہے اور کس طرح اے سارا ایریا انہاں کمپلیٹ کیتا ہوا ہے۔ تو اچھو ہن جلنے آں اگے، تساں کی ادھر نی ساری صورتحال دسنے آں۔ سٹارٹنگ تو لئی کے نا تے اس جگہ تک ہائی لائٹ کیتے نے، اور لک نا چھڑکاؤ جیڑا ہے نا، او وی اسے جگہ تک کیتے نے۔ ٹارگٹ انہاں نا یہی ہے کہ اج اتھے تک فائنل کرنا ہے۔ اچھا، ہن پہنچنے آں اگے پلی نمبر 1 نی، تکنے کیا کنڈیشن ہے، اور اگے پلی نمبر 2 تک وی جاساں۔ اور اس ویلے تکنے کہ اتھے کیا کم ہوئی رہیا ہے۔ فائنلی پہنچی آئے آں جناب پلی نمبر 1 نے کول۔ ہلکی ہلکی بوندا باندی وی ہوئی رہی ہے اس سائیڈ پر۔ اس سائیڈ پر جدھر اسفالٹ پئی رہی ہے ادھر کوئی نہیں، اس سائیڈ پر ہے۔ اگر اساں ڈرون شاٹ وی تکے ادھروں۔ اج تے سروے آلے وی جناب اس سائیڈ پر آئے ہوئے ہن، اور بڑا جیڑا لوڈر ہے، او وی اس سائیڈ پر ہے، ایکسکیویٹر وی ادھر ہی آ گئی ہے واپس، جیڑی کل میرپور سائیڈ پر سی پرسوں وی۔ اے انہاں نا سلام دینے نا انداز ہونا، ایکسکیویٹر ہووے تاں وی تے لوڈر ہووے تاں وی، اور جس لے تکنے نا تاں او سلام اس طرح کرنے بکٹ نال۔ جس طرح اساں پرلی سائیڈ پر تکیا سی کہ بہوں بڑی دیوار بنتی ہے تھوڑے وقفے پر، اور اس جگہ پر بھی بہوں گہری کھدائی ہوئی رہی ہے جناب۔ نہیں، نہیں، کیڑا ٹاپ؟ اے والا؟ جتنی گہری کھائی اس جگہ پر بنائی ہے نا دیوار بنانے واسطے، اسے طرح اس جگہ پر ہی بنائی سی اور اس کی فائنل کری چھوڑیا۔ ترے سٹیپ جڑے سن نا، او ہائٹ دتی سی اس جگہ پر۔ اور اس سائیڈ پر تک لوگ کافی زیادہ گہرائی ہے اور ادھر بھی تقریباً ترے سٹیپ نے جڑے او اس سائیڈ پر بھی بنسن، کیونکہ تساں پتہ ہے کہ جگہ جگہ پر سلائیڈ ہوئی ہوئی ہے، جگہ جگہ پر سلائیڈ ہوئی ہوئی ہے۔ اور جتھوں پانی کی رستہ ملنا رہیا، اتھوں پانی جڑا نا ایگزٹ ہونا رہیا ہے۔ اے ساری صورتحال ہے جناب اس سائیڈ نی۔ اور اگے اگر تساں کی دساں جناب، اس نے اندر اجے فائنل بھرائی نہیں پائی، کیونکہ ریتا شیتا پاسن اس نے چ، لیکن اجے اس کی چھوڑیا نے ڈرائی، تکن لگے ہو، پوری چھوڑی ہے نے۔ اس نے سائیڈاں پر جڑا نا ریتا پاسن، اس سائیڈ پر بھی اور اس سائیڈ پر بھی۔ پھر اس تو بعد جڑا نا اس نے اپر مٹی پیسی۔ سیم ایہا جی لک بنسی، تکن لگے ہو۔ باہر آلی سائیڈ پر نا اندر آلی سائیڈ پر رخ رکھے نے، یہ دیکھو۔ شیڈ جڑا ہے نا وہ چینج کر چھوڑیا ہوا بارشاں نی وجہ تو۔ اور اے سی جناب اس سائیڈ نی صورتحال۔ اچھو ہن جلنے آں پلی نمبر 2 پر۔ موسم ماشاءاللہ بہت پیارا ہوئی گیا ہے۔ بہوں لکی ڈے ہے اج ویسے، کیا خیال ہے کہ اج روڈا نا کم جیہڑا ہے او سٹارٹ ہوئی گیا ہے۔ اس سائیڈ پر صفائی وغیرہ جو ہے نا وہ کمپلیٹ کیتی ہے نے، اور باقی اس جگہ پر اے سارا گیڑا پیا، بالکل اس نے لیول پر کیتا نے۔ اور اس سائیڈ پر جیہڑی ڈبل لیئر سی نا، وہ بھی فائنل ہوئی گئی ہے۔ کل تساں تکیا سی نا کہ اس پر ڈبل لیئر پانے نی تیاری سی، سریا بنن لگے سن، اس نی کنکریٹ بھی فائنل ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ پر بھی سنگل سائیڈ، اور اے جس طرح دوئے سائیڈاں تھوڑیاں جیہاں پکی گئیاں نا، تے پھر ٹریفک جیہڑی ہے نا، وہ اس سائیڈ پر کری چھوڑسن، پھر دوئی سائیڈ پٹی کے نا، اس کی بھی اسے طرح تیار کرسن۔ ہن اچھو تساں کی اینڈ نی جناب صورتحال دسنے ہیں ادھروں۔ جی جناب، اور اس جگہ پر تساں نال نیوز شیئر کراں تے جناب، اے سولر پینل لگے سن نا، انہاں نے بیس وچ تک لگے سن کہ بیٹریاں جیہڑیاں فٹ کرنے نا کم ہی کنٹینیو ہوئی گیا ہے۔ تساں کی نظر آئی رہی ہے بیٹری۔ اور اسلام گڑھ سائیڈ پر یہ کم کنٹینیو ہویا ہوا ہے۔ اور اس ویلے بھی کرین تکن لگے ہوسو، تھوڑے وقفے پر موجود ہے۔ اے دیکھو۔ اور ہر ایک سولر پینل ہے نا جیہڑا اس نے اوپر بیٹری لان لگے ن۔ اچھا، ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی لے کے جلنے آں کول اور تساں کی سارا جیہڑا نا ادھر ویو تکانے آں اور منگلا ڈیم نا ویو بھی تساں نال شیئر کرنے آں۔ جی ویورز، اس سے نال ہن میکی اس ولاگ وچوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی اس نے تساں کی میرپور سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ دیساں، اور ادھر تساں کی ساری صورتحال دسی ہے کہ اسفالٹ پروسیس وی جناب کنٹینیو ہے، اور مڈل وچ کیا کم ہوئی رہیا ہے او وی تساں تکیا، اور سولر پینل نے جناب جیڑیاں بیٹریاں سن نا، انہاں کی وی فٹ کرنے نا کم کنٹینیو ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ مزید اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔